ماما، که پول جیبی مر میدی؟ پول جیبی مخوای؟ پول جیبی چیز نی؟ مخوام پول جیبی. خب، پس یک چالش مره مردی. اگه چالش بردی، پس پول جیبی رو می‌تونی بگیری، خب؟ مقصد باید عقل خوره، چیمای خوره خوب ده کار بندازی، خب؟ سر چالی. کمه. کمه؟ سر 14 یورو. خب. صحیح؟ اینی چرمغزه، خب؟ ما ده زیر ازی، زیر یک دانه گلاس رو میلوم، خب؟ تو باید ایر پیدا کنی، ای چرمغز خوب چیمای خوره، قد چیمای خوب باید سی کنی که چرمغز کجایه. فهمیدی؟ اوکی. اینجا. مطمئنی اینجا؟ مطمئنی؟ مطمئن. نه، اونجا سی کو چیه؟ عالی؟ اینجا. سی کو؟ نیسته. تو گفتم چیمای خوره خوب سی کو ده کجا هسته. حال سی نکدی دیگه، دیدی؟ چالش را باختی. اگر نه که این 14 یورو از تو می‌شد. متاسفیم دیگه بچه.